السلام علیکم، سواگت کرتے ہیں آج ہم آپ کو ایک نئے ولاگ میں۔ ٹیم MZ کی طرف سے ایک نیا پیج، نیا گروپ اور نیا اکاؤنٹ بنایا گیا ہے، تو آج یہ پہلا ولاگ ہے۔ اساں اس ولاگ دے وچ تہاکوں سرائیکی دے وچ ساریاں ڳلاں سمجھساں۔ اے جی ساݙا گھر ہے جتھے کر کے اساں ویڈیو شیڈیو بݨینے ہاں۔ یہ جی ہماری بیٹھک ہے، یہ ساݙی بیٹھک ہے، بیٹھک دے سامݨے کر کے اساں کھوتا بنھینے ہاں۔ تے بیٹھک انہاں کوں ݙکھا بھائی۔ بھائی لڳ آؤ۔ لڳ آؤ جی۔ اے ساݙا سپ ہے، اس کوں اساں اپݨی زبان ݙونگا۔ ݙونگا دیاں۔ اے ساݙی بیٹھک ہے ماشاءاللہ۔ کل ٹیپ ٹاپ کرائی سی اتوں کر کے ٹائلاں دی۔ تے او جی۔ الماری ݙکھا ݙے ساݙی۔ اے جی ساݙیاں ماݨیاں، اے ساݙے ککر، اے ساݙی مونگی، پروں لین، اے کھمبے شمبے کھلن۔ اے بدل چدل تے بارش دا موسم بݨا کھلو، تے سامݨے کر کے نیبو کھلن۔ اے کندھ کل پلستر کرائی سی۔ ماشاءاللہ ساݙے گھر دے صفائی دے انتظامات بڑے اچھے طریقے نال۔ تہاکوں جی اساں اپݨے گھر دی صفائی دے انتظامات ݙکھائے نا، اے او جائے پئے جیڑھی جا تے اساں ولاگ شلاگ بݨینے، ویڈیو شیڈیو بݨینے، نیوز وغیرہ بݨینے۔ المختصر انہاں کوں جناں والا گھر سݙیندے۔ جناں والا گھر ہے، اے جی گھر ہے سامݨے۔ سب توں پہلے اپݨے سٹوڈیو ݙے آؤ۔ اساں انہاں کوں سٹوڈیو، اڄ تہاکوں سٹوڈیو ݙکھساں، تہاکوں ہک اساں ایسا نلکا ݙکھساں جس دا پاݨی انتہائی ٹھڈا ہے۔ تہاکوں ویڈیو دے وچ ہی تہاکوں محسوس تھیسی کہ پاݨی ٻہوں ٹھڈا ہے۔ اے دروازہ کھولݨ تے اتنا کھڑکار کریندے کہ امریکے تک آواز ویندی ہے۔ اے ساݙا دروازہ ہے، اس دے علاوہ اے ساݙا کمرہ ہے ماشاءاللہ۔ پیپسی والی بوتل مہماناں کن پئی ہے۔ مہماناں واسطے رکھی ہوئی سی۔ جیڑھا آنے تاں سپاٹا پہلو پلوا ݙینے۔ باقی ساݙی باتھ روم کوں عارضی طور تے تالا لڳا پئے، بھئی کوئی آ نہ سڳے۔ ہاں، اے تاں بند کیتی ہوئی ہے۔ اے تاں تقریباً، اصل اے تاں ہے نا، اندر دا نظام ٻہوں ہے اعلیٰ۔ کم از کم 30,000 روپے دا ٹکٹ ہے جیڑھا۔ پرفیوم پین۔ اے ساݙیاں بھئی لکڑیاں دا سیالے دا بالݨ بݨا رکھے۔ اور اے چوہیاں دیاں کھݙاں۔ تے اے نظام ہے بھئی، اے جی ساݙا سٹوڈیو۔ جتھے اساں ویڈیو بݨینے، اس کوں اصل اساں آہدے ہیں جناں والا کمرہ۔ اتھے تقریباً اڳے جن وسدے ہن، تے وت جناں نال ساݙی کوئی ڈیل تھئی، اساں جناں کوں آکھیا بھئی یار مہربانی کرو، ساکوں نا اتھے رہݨ ݙیو۔ وت جن لڳ ڳئے، اساں ہݨ اتھے رہنے ہاں۔ تے اے جی ہے مکان ہے، اے ہݨ پلستر کروانا، تھوڑی جہی ݙیہاں تک اس کوں پلستر کرساں۔ ماشاءاللہ، کچن ہی ݙکھا چا۔ کچن ہی، ہاں، اے کچن۔ کچن ہے۔ اے یار پچھے جکھڑ آیا تے ڈھا ڳئے۔ تہاکوں کرنا ہے، اساں اپݨا نلکا ݙکھینے، ٹیوباں نال ٻدھا کھلے۔ ہاں۔ اے جی مکان ہے۔ ویڈیو کوں جتنے وی دوست ہو، لائک لازمی کر چھوڑے۔ کال ہی کہیں دی آ ڳئی ہے۔ کال چا ڳئے نا، تہاکوں سݨوینے کال۔ وعلیکم السلام۔ پشتو نہیں، اردو۔ کہاں سے ہو؟ فی الحال۔ اچھا، بٹگرام سے۔ فی الحال ہم ویڈیو بنا رہے ہیں، تھوڑی دیر کے بعد آپ سے بات کرتے ہیں۔ چلو ٹھیک۔ اچھا جی، یہ کوئی بٹگرام سے تھا تو اچھا نا، یہ جی اپݨے اس تے وہاں۔ اے نلکا ہے ماشاءاللہ ٻہوں ترقی والا نلکا ہے، تقریباً جہاڑ پہلے گھیرنا پونا، ݙوجھی جہاڑے پاݨی آنے۔ کم از کم ہݨ شروع سے آندے، کل تقریباً 9 بجے تک پاݨی کڈھے دی۔ ویڑھے دے وچالے رکھ رکھے سے۔ تے اس لیے اے صفائی دے انتظامات جیڑھے نا، روشندان ہی ݙکھوا چا۔ روشندان ہی ݙکھوا ݙے انہاں کوں۔ تے اے بندہ، اے تے میں ٹیم وچ کم کرے نا کٹھے، اے ساݙے ولاگ ہی نکل جا، اساں آکھیا تہاکوں بݨا کے ݙکھا ݙیواں۔ تے او نیبو سامݨے کھلے نے جیڑھے کالے کھوئے نہ تائی ہے۔ 10,000 اٹ سݙوا رکھی سے، انشاءاللہ قریب نویں بلڈنگ تیار کرے۔ نویں بلڈنگ تیار کرݨ واسطے اٹاں سݙا رکھیاں سے۔ کوئی ٹھڳے اصل ڳیا، 15 ݙینہاں دے وچ کورا لڳ ڳیا نے۔ اچھا، اے ساݙی ہݨ اے ݙیکھنا، اے کوئی زیادتی ساݙے نال کر ڳئے، کل اساں کندھ بݨوائی اے، تے رات والے کوئی آ کے تے دھکا مار کے ڈھا ڳئے۔ وچ ٻیراں ہی پھپڑ پئے رات رات۔ رات نال ٻیراں ہی۔ اچھا، اے ماݨیاں ساݙ وکاؤ کھلیاں، کہ ماݨیاں گھننیاں ہن تے ساݙیاں بہت ساریاں ماݨیاں وکاؤ کھلیاں۔ تے ماݨیاں ویچ کے تے ݙودھ آلی ڳاں گھننی۔ ہاں، ݙودھ تو آکھیا کوئی ݙو ماݨیاں ویچ کے تے ݙودھ آلی ڳاں گھنساں۔